السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. درس اليوم هو la loi uniforme. Lorsqu'on cherche une densité sur l'aire AB qui est constant, la hauteur doit forcément égaler 1 sur B moins A. هاد 1 sur B moins A تتساوي لينا نيت la fonction تاعنا f de x est égal à 1 sur B moins A. كيفاش تنحسبوا la probabilité؟ ناخدو exemple. مثلا بغينا لا بروبا تاع هذا المجال من س حتى ل d. كما تنشوفوا لا بروبا تاع x entre c et d est égal à d moins c sur b moins a. غناخدو ان exercice وهكا غادي نفهمو. زينب doit retrouver Oumaima au café entre 19h et 20h. السؤال الاول: quelle est la probabilité qu'elle arrive à 19h25. السؤال الثاني: quelle est la probabilité qu'elle arrive avant 19h30. السؤال الثالث: quelle est la probabilité qu'elle arrive entre 19h25 et 19h35. نرسمو الفونكسيون تاعنا باش نفهمو. عندنا زينب خاصها تقابل أميمة في الكافي ما بين 19h و 20h. السؤال ولا هوتور بطبيعة الحال هي 1/60 ناقص 0 اللي هي 1/60. تقولوا لي على 60، غنقول لكم ميو نخدموا بلي مينوت احسن ما نخدموا بلي زور. هانتوما تعرفوا من بعد علاش. المهم اول حاجه خاصنا نديتيرمينيو لا فاريابل الياتوار. هنايا عندنا x هي la variable aléatoire qui indique l'heure d'arrivée de Zineb après 19h en minutes. X suit une loi uniforme sur l'intervalle 0-60 minutes. Quelle est la probabilité qu'elle arrive à 19h25? Donc, on a deux méthodes. On va procéder par la première méthode. P de x est égal à 25. Probabilité هي 0. تقولوا علاش 0؟ نقول لكم اي سيغمون probabilité تاعو هي 0. البروبا qu'elle arrive avant 19h30 يعني ما بين 19h حتى 19h30 اللي هي ما بين 0 حتى 30 دقيقة. نشدو 30 نقسم منها 0 نقسموها على 60 نقسم منها 0 هي 1/2. السؤال الثالث: quelle est la probabilité qu'elle arrive entre 19h25 et 19h35. يعني x تاعنا محصورة ما بين 25 دقيقة و 35 دقيقة. 35 ناقص 25 على 60 ناقص 0 تعطينا 1/6. لا دوزيام ميثود الله يسمح لشي اساتذه تيبغيو يستعملوا الانتغرال ولكن ماشي مشكل. السؤال الاول غيبقى كما هو. اما السؤال الثاني فهو كالاتي: شنو هي احتماليه ان اكس تكون محصوره ما بين 0 و 30؟ غنستعملوا لا فونكسيون اللي هضرنا عليها في بدايه الفيديو اللي هي 1/b moins a 1/60 ناقص 0 en utilisant l'intégrale من 0 ل 30. شحال تبقى لينا؟ 1/60 دي اكس. غنخرجوا هاد 1/60 برا، هنا غيبقى لنا غير واحد. غنديروا الداله الاصليه هي 1/60 اكس من 0 ل 30. غنحلوها وتعطينا 1/2. نفس النتيجه تاع لا ميثود الاولى. نعاودوها في لا كيسيون 3. اكس محصوره ما بين 25 و 35. شنو هي الاحتماليه تاعها؟ هو الانتغرال تاع 1/60 من 25 ل 35 دي اكس. خولي نسيت دي اكس هنا ماشي مشكل. نخرجوا تاني 1/60 برا. شنو هي الداله الاصليه تاع واحد؟ هي اكس، يعني غتعطينا 1/6 اللي هي نفسها 1/60. المهم اللي ما فهمش شي حاجه ولا عنده شي سؤال يخليه في كومونتير. باي باي.